مش عارف ممكن سهل. حدك بقى تقول على سيسي اسبانيا شحال في عمرك شنو خصك دير وشنو فهمتي؟ انا جدني انا باش نخدم ما حاول ديالي. قول لها. شنو نقول لها ما عندي ما نقول. دار الساعه دابا. شنو نقول؟ دار الساعه شحال عندك منها؟ 13. وشنو خصك تحقق هنايا شنو خصك؟ علاش طالع كل واحد كل مغربي علاش طالع؟ علاش طالع؟ على خدامه. Tu fais ton lit maintenant? Oui. Ça, ça. Non. Et non? Et ça, non? Ça s'appelle et ça. Mais le son, comment est le son? Tiens, alors, tu te vois.